راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوان غازت إنياتا زدالو نتا راديو مانيل جرماية سلامتنا يبصحكم بساتلايت حتير معبلن إنترنتن تكتاتلونا زخبركم سمعتي راديو إيرنا لومي سوني 3 سنة كلتشحن 10 شعاتنيو نزي كتيل زلو استاد حد ساعات بزينا زفلم تحستونا ببروفيسور أرعي دبساي استدالوه يأكل كابز خنابي زرستو زعبان سموناوي باتو كبروم دافله إنها تدالوه زغرب آتو كرو أبوانا وقداتن تغتاتيلو كسعبيو نابر راديو إيرنا تلكو ملختات مزازمي تحستونا كخونيو سناي مكتال كوبانيا دناكل أبيرترا نزكايدو نتفتات عدنا كاب كلتة تكالات فينانس أفريقيا لغا حتيتو أب الصومال توافيرو زركب أستاد حدشح عقاب سلام سرايت حبرت أفريقيا كسحبيو راديو إيرنا أب إيرترا أب دنكاليا كبابي كولولي عدنا بوتاش نمكياد أمدلاو زركب ناي أستراليا كوبانيا دناكل كاب كلتة تكالات فينانس أفريقيا لغاحنا مركب تسفا كمزلو حبيرو تكوبانيا مس منغس إيرترا ببركي ككايدو أبز مدبو ناي عدنا بروجكت أبزي كلتا عامة منفقن سرحو كجمر تتسبيتي قبرلو انتغونت ناي أستراليا كوبانيا مبقز سخونو ناي استاد كلتا 100 مليون دولار لغاحنا مركب بركتاتا مزرقاحي تسانيحو أبزي سالست زيب زوصو مقلت مسرد دما ناي ممتان ملاخن بانك أفريقان متحقاز فينانس أفريقان كابستبالو كلتا تكالات وتاو ملاش مركبو أفليتو نتي أبيرترا زكايدو بروجكت زدليو فينانساو عقمي ملو بملو أم إكاب تغاريبو كم زلون أملكيتو كوبانيا دناكل أبيرترا كباب كولالي أب زكايدو عدنا ناستات 1.1 بليون طن عغر هابتي بوتاش مهلاويو جمجي مزلو أبيرترا أستات 16 كوبانيا تات وصاي أب عدنا دهساسن كوعتان توافيرن كم زلو زفلت كوينو نربع ميتاويت ناي زخونت كوبانيا نتفتات زونن منغست إيرترا نزبي زخون حبريتا كماب حرمو يركب أب الصومال توافيرو كاب زركب أستات 10 شح بزح زلو عقاب سلام سرايت حبرت أفريقيا أتي أستات 1 شح كسحب بايتو تسأتا حبرات هاقرات وسينو مسحابة السراويت أكال نايتي تسأتان مرقان صومال ناب حيلتات منغس صومال ناي مسجار مسرحيو تبايلو انتغوني منغس صومال حجون تسأتا ملاء صومال كالرقاقت عاقمي كم زيبلو تنتنتي ردو كاب كلتا شحن شوعاتنا حيزو ناب صومال توافيرو زركب عقاب سلام سرايت حبرت أفريقيا أبزي 12 عامتات نال شباب كاب حيالو كبابيتات كرحقو كوان تغالي تسأتا صومال ناب نبور كمالسكن أيكالن بايتو تسأتا حدا شح عقاب سلام سراويت كاب صومال كسحب دا يوسن بر تلوغتي كاب زتفلالي هاقراس تواتس سراويت نتوسخي حدا عامت أناوي حولو عقاب سلام سرايت حبرت أفريقيا كاب إثيوبيا جيبوتي يوغندا كينيان بوروندن زتواتس حيلو خوينو بحبرات هاقراتن حبرت يوروبان كم زمول تسبسابات يقلسو زي خبركم سمعتنا زينا بزي تفتيم الله كتسيلو كمتيا مأتوي سحبرناكم ببروفيسور أرعي تدالوه يأكل كابز خنابي زرس زعبايو دقيمة مكتالكم يعدم راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوان غازت إنياتا زدالو نتا راديو يأكل كابزخة نابي ببروفيسور أرعي دبساي راديو إيرنا يأكل بأمانيل كفلة مالت داواس تبهلا من السين بار واشنطن دي سي كابز بقس جميرو نخلو إرتراوي ولو النسوم بقودة إرترا تسفى أوريتهم سغتا مريتهم زتنحون نتملكاوي سرعات كدقفو زتنحو إرتراوانن كبرابرون نابحل نقوم كملسون حكيزيو أب ملع علم زلو إرتراوان يأكل كبلو كتر غلقا لبخا زرسرسيو انت قناقن ازن بينو نتنهيز بناس اي كبك عم مقبار وخل سلزيكونا كلنا إرتراوان نزنا يأكل معبل نابزبر خدرجا كان معبلو كتلينايو علما نايزة صحفي عدمنايتي إن هزبنا زساقزلو والكاملكاو سرعات حتيرنا نهاجرنا نابزباو ديمقراسيا وسرعاتها مسجار نحنا كاب إرترا وطأي إن نبر إرتراوان دياسبورا إرترا بزعبا كنقبرو إنخقلن زقبقنان النقرات
ዘሎን ሓሳብ ከም እማመ ንምቕራብዩ እቲ ኩልና ኤርትራውያን ክንሰማዓሉ ዘሎና ቀዳማይ ነጥቢ ኢሳያስ ኣብ ስልጣን ክሳብ ዘሎ ኣብ ሃገርና ኣዎንታዊ ዲሞክራሲያዊ ለውጢ ክመጽእ ኢልካ ዘይሕሰብዮ ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ለውጢ ክመጽእ እዚ ዘሎ ስርዓት ብዘይ ወዓል ሕደር ክእለ ኣለዎ ምስቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ህዝብና ብምትሕባር ነትን ህዝብና ዘሳቕ ዘሎ ውልቀ ምልካዊ ጉጅለ ክምሕዎ ዝኽእል ድማ እቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ወተሃደራዊ ሓይሊ ሒዙ ዘሎ ኤርትራዊ ዜጋ ጥራዮ ዲያስፖራ ኤርትራ ድማ ነቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ናይ ለውጢ ሓይልታት በዞም ዝስዕቡ መንገድታት ናይ ምስላጥን ምትሕባርን ተራ ክንጻወት ንኽእል ልብን ኣእምሮን ሓይልታት ጸጥታ ንምኽሳብ ዘተኮረ ጐስጓስ ህዝብና ኣብ ትሕቲ ውልቀ መላኺ ጉጅለ ንዝሓለፉ 28 ዓመታት ዝሳቐ ዘሎ ብሰንኪ ካብቶም ነቲ ጉጅለ ዝኽተሉ ጨካናት ሓይልታት ጸጥታ ዘለዎ ፍርሒ ዝተላዕለዩ ስለዚ እቲ ቀዳማይ ክንገብሮ ዝግባኣና ልብን ኣእምሮን ነዚ ስርዓተ መንግስቲ ክከላኸሉ ብገንዘብን ብረትን ክሳብ ዓንቀሮም ዝተዓጥቁ ሓይልታት ጸጥታ ዝማርኽን ናብ ሕልንኦም ዝመልሶምን ጐስጓስ ክኸውን ኣለዎ ንኣባላት ሓይልታት ጸጥታ ተኣማንነትኩም ንህዝቢ እምበር ነዚ ሃገር ዘዕኑ ዘሎ ውልቀ መላኺ ክኸውን የብሉን ኢልና ከነዘኻኽሮም ግድነት እዩ ኢሳያስ እቶም ክቡር ምንጪ ሃብትና ዝኾኑ መንእሰያት ሃገሮም ክገድፉ ደፋፊኡ ከይኣክል ሕጂ ድማ ብመስዋእቲ ኣሽሓት ዝቝጸሩ ጀጋኑ ተጋደልትን ሃገራውያንን ዘተዓወትናዮ ልእላውነትና ኣብ ስግኣት ኣውዲቕዎ ኣሎ ነዚ ኸነስምር ንልብን ኣእምሮን ሓይልታት ጸጥታ ናይቲ ጉጅለ ዝስሕቡን ንሕልንኦም ዘበራብሩን ግጥምታትን ደርፍታትን ብሳተላይት ቲቪ ሬድዮ ሕቡእ ስነ ጽሑፍን ካልእ መራኸቢታትን ክንጉስኩሶም ይግብኣና እዚ ድሮ ተጀሚሩሎ ግን ብምዕሩግን ውሁድን መንገዲ ነቲ ዘሎ ውሕሉል ጥበብ ኣበርክትኡ ናብ ዝበረኸ ደረጃ ክብ ከነብሎሎና ሸቶ መልእኽትታትና ሓይልታት ጸጥታ ሰብኣውነት ክህልዎም ምግባርን ብረቶም ናብ ኤርትራውያን ኣሕዋቶምን ኣሓቶምን ካብ ምቕናዕን ምትኳስን ክቕጠቡ ምዝኽኻሮም እዩ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ሰላማዊ ማለት ሲቪል ህዝቢ ምብርታዕ እቲ ካልኣይ ጠመተና ናብቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ሰላማዊ ህዝቢ ዘተኮረ ይኸውን ህዝብና ንዝሓለፉ 28 ዓመታት ዝተሰቃዮ ከይኣክል ኢሳያስ ልኡላውነት ሃገርና ዘስግአ ሃንዳፍ ስጉምቲ ብምውሳዱ ናይ ህዝብና ትዕግስቲ ተጸንቂቑሎ ንሕስያ ዘይብሎም ዘይተኣደነ ሓይሊ ብዝጥቀሙ ሓይልታት ጸጥታ ብዘሕድሩሉ ራዕዲ ህዝብና ኣብያ ኸስማዕ ኣይከኣለን እዞም ሓይልታት ጸጥታ ብረቶም ኣብ ልዕሊ ዝየዋህ ዝኾነ ሰላማዊ ህዝቦም ከየቕንዑ ከነዘኻኽሮምን ከነእምኖምን እንተዳኺኢልና እዚ ሰላማዊ ህዝብና ካብ ናይ ቀረባ ተሞክሮ ናይ ህዝቢ ሱዳን ዝረኸቦ ጠቓሚ ኣስተምህሮ ተተባቢዑ ብሰላማዊ ሰልፊ ነዚ ውልቀ መልካዊ ስርዓት ክብድሆ ይኽእል እዩ ስለዚ ዲያስፖራ ኤርትራ ነዚ ሰላማዊ ህዝቢ ምዝ ስርዓት ንኽፋጠጥ ዘተባብዖ ሓያል መልእኽቲ ግድነት ክንሰደሉ ይግባእ ተራ ሓይልታት ምክልኻል እቲ ፍሉይ ኣድህቦ ዘድልዮ ሳልሳይ ኣካል ኤርትራ ሓይልታት ምክልኻል እዩ ሓይልታት ምክልኻል ምዝ ውልቀ መላኺ ዘይምስምዖም ኣብ ብዙሕ ኣጋጣሚታት ኣመስኪሮም እዮም ለውጢ ክረጋገጽ ዝኽእል ሓይልታት ምክልኻል ብዙሕ ክሳራ ብዘይስዕብ መንገዲ ብውሕሉልን ውሁድን ተባዕ ወተሃደራዊ ስርሒትን ጥራዮ ስለዚ ዲያስፖራ ኤርትራ ኣብ ርእስቲ ኣጀኹም ዝብሉን ዘበራትዑን መልእኽትታት ነቲ ውልቀ ምልካዊ ስርዓት ንምእላይ ኣድላይ ስጉምቲ እንዝወስዱ ወገናት ንዋታዊ ሓገዛት ብተወሳኺ ክልእኩ ይግባእ ሓይልታት ምክልኻል እቲ ፍረጻማ ናይቶም ጀጋኑ ተጋደልትን ኣብ ውሽጥን ወፃን ዝርከብ ህዝቢ ኤርትራን ዝኾነ ልኡላውነት ሃገርና ሓደ ውልቀ ሰብ ቁማር ክጻወተሉ ክፈቕዱ ከም ዘይግባእ ከነዘኻኽሮም ኣሎና ኤርትራውያን ደረስቲ ገጠምቲ ደረፍትን ስነ ጥበበኛታትን ንሓይልታት ምክልኻል ሓደ ሰብ ሃገር እንዳዕነወ ተሚሎም ክዕዘቡ ከም ዘይብሎም ብቐጻሊ ከዘኻኽሮም ኣለዎም ተራ ዲያስፖራ ኤርትራ ድሕሪ ለውጢ ዲያስፖራ ኤርትራ ድሕሪ ምውዳቕ እዚ ዲክታቶርያዊ ስርዓት ሃገርና ከጋጥምዎ ንዝኽእሉ ብድሆታት ብዝምልከት ተራኦም ክጻወቱ ይኽእሉ ምምስራት ሞያውያን ማሕበራት ዲያስፖራ ኤርትራ ሞያውያን ማሕበራት ብምምስራት ንጥፈታት ኣባላት ማሕበሮም ብምውሃድ ሓደ ኣገዳሲ ተራ ክጻወትሉ ዝኽእሉ ባይታ ክፈጥሩ ይግባእ ኤርትራ ልዑል ብቕዓት ብዘለዎም ምሁራት ተባሪኻያ
بسنة قطبان مهندسات طبقاتات تمرامرتي ممهران غازيتنياتات سمويا غنزبن بانكن تتصبات أبتي مالت أكاونتانت سمويا هزواوت عنا توريزمن انقدوتن كيلاتات وطأ قدات وفري عداقا ناي حبريتا تكنولوجي مالت IT كمون أموغو عزيا زسرحو وزتا إزوم موياوان تبقصو سيدوم ببعودوم توداديبوم دحر لوطئي نهاجر كحجزا زخقل أما مرحيتات زتوكورة سند كدالوي قبا مودا أنايزي أب هاجرنا زلو أولك أملاخي أب كأربا أوان كخونيو بزبل إمنتن تثبيتن موياوان سنداتهم كيدون قويو خدالو اللوم زبل إمنت اللوني أدلاينت من مصرات حقاوان علم لخاو وكالتي دياسبورا إرترا توديبوم كاب استفلالي كورنعات علم ناي أكل ملأختات كم محلالفو كترئي قلقا لبخا زرسرسيو زتفلالي ناي سيفيك محبرات كم ناي من السيات دك آنستيو إرتراوين طبقاتات مورات سنت ببنياتات موزيك أنياتاتن إرتراوين قجل وحدان عليتات هايمانوتاون أو رجاون محبرات ناي سب أو مسل تتأبقتن كالوتن كعنببا كترئي زبراتعيو إزوم قجلتات بتعمل صبوق صراحهم صرح زلو انتو خنا من البات أبزن قجلتات أبالات سيكونو قجلة دلي تفتح عويسكا أبها قرنا أو انتاولو تاتكمت وتسيتاوي صراح من انتق صرحو كلهم زوم قجلتات كوا هادو اللو ميليت أواع نتفتات نايزوم فحيلوم زلو قجلتات زواهاد أكالي بلنان إذا أكل بشم دياسبورا إرترا بحاد دمتي كزارب حقاونتن مزنتن زلو أكالي خون بفلاي إذا أكل مسنفولي قداي زرفقو قجلتات بمقراب بوكلنان بديبلوماسن عيو كسالتن تسألوا خقبرن عادلا يخوينيو زركاب تمقاق إلكا كتدمع كم زي كأل كن أمنا اللونا أب حورات منقستات حدنة أفريقيا حدنة أوروبا هاجرات عرب إيجادن كالوت بحقاو النزو كلنا أكال يدلينايو علم لخوي وكلتي نحلتات ستا كمعتنون نسلماوي هزبنا كبرات عن زخقلو ناي ميديا نتفتاتنا كوهاودي يخقلو بتوسخي زوم وكلتي نسلماوي مسجار بايتا قد أطحلنان مسرت هزبنا حانت بحانت نزعنوا إزج أقوان سرعات هزبي إرترا كوقدو نزقربو زلو حتو دقاف كركب كحقزو يخقل يوم هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. مسرح من مصرات حقاو علم لخاوي وكلتي علم لخاوي وكلتي ندياسبورا إرتران موكال زلوم مزنات حقاو منتك خون أما لا كورنعات علم زركبو إرتروان بحلف دما أولاتنا يستفلالي نتفتاتن وجلتاتن أما مسرح من رجاء ككافلو بتعمي وسانيو كساب حجي دياسبورا إرترا وتسيتاوي زي كونلوك أندت أنكي من مقالنايو إذا مسرح عبد رجا كتما زجمر كوينو مجمرتا نخلوم أبتبوتا زنبرو إرتراوان أولاتنا يستفلالي ترنافتاتن بوليتيكاوان ودواتن بوليتيكاوي وي قجلاوي تقعون بزي قدس كم أولاتنا يتزنبرلو كتما وي كأكبابي كمرتسون نغمرتسو عدل كوابو بيقبا إذن زلوانا نطفات قجلتات كفرسا أيكونن تسوع زلهو كتحساسبو زدلو قداي تساتفون أي كلهم فاحلهم زركبو زلو قجلتات بفلاي دما استفلالي بوليتيكاو سلفتات كبن قبليو إذا دما أبتزقمطلو كبابي مسحواتو من أحاتو من كوينوم أبت مسرح من رجاء ككافلو كابزبل أمنت زدل عليو إذن بعلو نخلوم إرتراوان تقوتاهم هايمانتهم عليتهم أو راجعومن بوليتيكاوي متأثارهم بزي قدس أبزبوهم زكايد مسرح من رجاء بمتقوعتا نخمتو عابي قوسقاس كدلينايو أب كلن كورنعات علم زركبو إرتراوان زواوي مريحنتهم مسمرتو اتقصالي سقمتي زوم مرح تتأكيبهم بدرجة هاجر زوكلوم وكلت ممرات يخون إذا مسرح أب نفس وكف هاجرن أهجرن ككيد اللو اتناي مود أتا سقمت دما ناي أفريقيا إيشيا أستراليا أوروبا ماكلاي مبراق سمين أمريكا دو أمريكان كالوت بوتاتاتن وكلتي زكافلولو علم لخاوي وكلتي إرتراوان نممراتيو مدلو بايتا سلاماوي مسجار
እቶም ውሽጢ ሃገር ኮይኖም ነዝን ህዝብና ዘሳቕ ዘሎ ውልቀ መላኺ ክምሑ ተጊሆም ዝነጥፉ ዘለዉ ወገናት ብሰንኪ ስርዓት ጅባታቶም መሊኡ ዘዋፈሮም ሓይልታት ጸጥታ ኩሉ ምንቅስቓሳቶም ኣዝዩ ምስጢር ብዝኾነ መንገዲ ክሰርሑ ይግባእ። ስለዚ እዞም ተባዓት ናይ ለውጢ ሓይልታት ድሕሪ ለውጢ ንዝህሉ ሰላማዊ ምስጋር ነፃ ኮይኖም ብዝርዝር ንምውጣን ባይታን ዕድልን የብሎምን። እቶም ዓለም ለኻዊ ወከልቲ ብዓበይቲ ዓዲ ናይ ቴክኒክ ክኢላታት ምሁራት ዝበሰሉ ፖለቲካውያን ዲፕሎማስያውያን ከምኡ ድማ ኣማኸርቲ ኤርትራውያን እንዳተሓገዙ ስእለ መንገዲ ናይ ሰላማዊ ምስጋር ከዳልዉ ተፅቢት ይግበረሎም። እዞም ዝስዕቡ ገለ ካብ ልዑል ምድላው ዘድልዮም ዕማማት እዮም። ቀዳማይ ሰላምን ስርዓትን ምዕቃብ። ድሕሪ ምውዳቕ ሲያድ ባረ ኣብ ሶማልያ ከምኡውን ድሕሪ ምውዳቕ መዓመር ቀዛፊ ኣብ ሊብያ እንታይ ከም ዝተረኽበ ኩልና ንፈልጥ ኢና። ስለዚ ተሞክሮ ሶማልያን ሊብያን ምእንቲ ከይድገም ሰላማዊ ምስጋር ናብ ዲሞክራሲያዊ ስርዓት ንምውሓስ ብኣግኡ ምውጣንን ምድላውን ኣዝዩ ኣገዳሲ እዩ። እቶም ዝምረፁ ዓለም ለኻዊ ወከልቲ ሰላምን ምርጋእን ንምርጋጽ ኣቐዲሞም እቲ ዝድለ ስእለ መንገዲ ኣብ ምንዳፍ ነቶም ኣብ ውሽጢ ሃገር ንዘለዉ ናይ ለውጢ ሓይልታት ክሕግዙ ተፅቢት ይግበረሎም። ካልኣይ ምውጣን ሰላማዊ ምስጋር። ዓለም ለኻዊ ወከልቲ ሰላማዊ ምስጋር ንምርጋጽ ንኣብ ውሽጢ ሃገር ዘለዉ ናይ ለውጢ ሓይልታት ገለ ካብቲ ከበርክተሎም ዝኽእሉ ኣገደስቲ ዕማማት እዞም ዝስዕቡ ይርከብዎም። ንኹሉ ዝሓቁፍ ሃገራዊ ዋዕላ ብዝተኻእለ መጠን ኣብ ሓፂር ናይ ግዜ መደብ ምውጣን፣ ወከልቲ ናይ ዝምረፁሉ ዋዕላ መምርሒ ምድላው፣ ነቲ ናይ መሰጋገሪ ዲሞክራሲያዊ መንግስቲ ብጽቡቕ ንኽጅምር ክሕግዙ ዝኽእሉ ናይ ቴክኒክ ክኢላታት ኣብ ዓውዲ ቁጠባ፣ ምምሕዳር ባንክን ከም ናይ ጥዕና ዋሕስ መግብን ዝኣመሰሉ ካልኦት ኣገደስቲ ወሃብቲ ኣገልግሎታት ምጉስጓስ፣ ፍሉይ ጉዳይ ዝደፍኡ ጉጅለታት ማለት ሎቢ ኣድቮካስን ዲፕሎማስን፣ ሳልሳይ ኣገዳሲ ንጥፈት ዓለም ለኻዊ ወከልቲ ኣብ ወፃእ ዝነብሩ ኤርትራውያን ኣብ ዓውዲ ምቅራብ ምስ ፍሉይ ጉዳይ ዝደፍኡ ጉጅለታት ኣድቮካስን ዲፕሎማስን ዘተኮረን እዩ። ኣብ ወፃእ ዝነብሩ ኤርትራውያን ንህዝቦም ንምሕጋዝ ኢሎም ተወፋይነቶም ብዝተፈላለዩ መንገድታት ኣርዮም እዮም። እሳቶም ሰላማዊ ሰልፊ ብምክያድ፣ ለመናታት ብምጽሓፍ፣ ኣብ ኮንግረስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ፣ ኣብ ጀኔቫን ኒውዮርክን ኣኼባታት ውድብ ሕቡራት ሃገራት ድምፆም ከስምዑ ብምፍታን ከምኡ ድማ ንቐዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ደብዳቤ ብምጽሓፍ ጽዒሮም እዮም። ግን ጻዕሮም ውፅኢት ብዘይምፍራዩ ዘሕዝን እዩ። እዚ ጻዕሪ ተወፋይነት ብዘለዎም ኣክቲቪስት ወይ ድማ ጉጅለታት ዝተኻየደ እዩ። ነዚ ድማ ምስጋና ይግብኦም። እንተኾነ ግን እቲ ጻዕሪ ብሽማ ወፃእ ዝነብሩ ኤርትራውያን ክዛረብ ዝኽእል መዝነትን ሕጋውነትን ብዘለዎ መሪሕነት ተዋሂዱ ተኻይዱ እንተዝነብር ድምፅቶም ጻዕረኛታት ኣጸቢቑ ክስማዕ ዕብይ ዝበለ ዕድል መጋጠመ። ምቅራብ ምስ ፍሉይ ጉዳይ ዝደፍኡ ጉጅለታት ማለት ሎቢ ኣድቮካስን ዲፕሎማስን። እዚ ንጥፈት ብዓለም ለኻዊ ወከልቲ ወይ መዝነት ብዝተዋህቦ ጉጅለ ኣዝዮም ምኩራት ዝኾኑ ኤርትራውያን ዝካየድ ንጥፈት ኮይኑ እቶም ወከልቲ ወይ ድማ እቲ ጉጅለ ማሕበረሰብ ዓለም ብሓፈሻ ውድብ ሕቡራት መንግስታት፣ ሓድነት ኣፍሪቃ፣ ሓድነት ኤውሮጳ፣ ዓረብ ሊግ ድማ ብሕልፊ ማሕበራውን ፖለቲካውን ለውጢ ክረክብ ኢሉ ህዝቢ ኤርትራ ንዘቕርቦ ዘሎ ሕቶ ክድግፉ ንምእማን እዩ። እዘን ውድባትን ማሕበረሰብን ኢሳያስ ብቕዋምን ብዲሞክራስን ዝተመርፀ መራሒ ከም ዘይኮነ ክርድኦም ኣለዎ። ንሱ ነዛ ሃገር ብሓፂናዊ ቅልጽም እናገዝአ ይርከብ ኣሎ። ንሱ ኣንጻር ህዝቡ ዕቱብ ግህሰት ዘካየደ ክኸውን እንከሎ እዚ ከም ገበን ኣንጻር ሰብኣውነት ተቖፂሩ ብናይ ሕቡራት መንግስታት መርማሪ ሰብኣዊ መሰላት ብግቡእ ተመዝጊቡ እዩ። ዓለምና ህዝቢ ኤርትራ ብዝረኸቦም ኩሎም ሜላታት ነዚ ጨካን ውልቀ መላኺ ምውጋድ እምበር ካልእ ኣማራጺ ከም ዘይብሉ ናይ ግድን ክትርዳእ ኣለዋ። ንሱ ስልጣን ብሓይሊ ስለ ዝወሰደ ገሃሲ እዩ። ስለዚ ንውልቀ መላኽነቱ ክከላኸል ስነ ምግባራዊ ኾነ ሕጋዊ ባይታ የብሉን። ኢሳያስ ዘይሕጋዊ መራሕን ሃገራት ዘኽበርዎም ኩሎም ሰብኣዊ መሰላት ዝገስን ኢልና ንማሕበረሰብ ዓለም ከነእምን ኣሎና። ዓለም ለኻዊ ወከልቲ ምስ መዝነቶም ዝተመርፁ ድማ ነቲ ዝወደቐ ቁጠባ ሃገር ክትስእ ዘድሊ ሓገዝ ንምርካብ ምስ ወፃእ ሃገራት ክዘራርቡ ኣለዎም። እቶም ዝተመረፁ ዓለም ለኻዊ ወከልቲ ምስ መራሕቲ መንግስቲ ኢትዮጵያ ዕቱብ ዝርርብ ከካይዱ ትፅቢት ዝግበረሎም ክኸውን ከሎ ድሕሪ ኢሳያስ እትህሉ ዲሞክራሲያዊት ኤርትራ
ክልተ ልኡላውነት ዘለውን ጎረቤት ሃገራት ንህዝብታተን ሰላምን ምዕባለን ቁጠባን ኢለን ይስራሓ ኣብ ትሕቲ ዝብል ኣተኣታትዎ ምስ ኢትዮጵያ ብሰላምን ስኒትን ክትነብር ብርግጽ ድሌታዩ ንዝብል ነጥቢ ግድነት ክጸቕጠሉ ይግባእ። ኣብ መንጎዘን ክልተ ሃገራት ዝካየድ ስምምዕ ኣብ ልዕሊ እዚ ዝተጠቕሰ መሰረተ ሕጊ ዝምርኮስ ክኸውን እዩ። መንግስቲ ዲሞክራስያዊት ኤርትራ ኢሳያስ ቅድም ኢሉ ዝፈረሞ ውዕል ምስ እዚ ዝተጠቕሰ መሰረት ሕጊ ዝጻረር ኮይኑ እንተረኺቦ ኣይጽድቆን እዩ። መጠቓለልን መደምደምታን ንምጥቕላልን ንምድምዳምን ዝኣክል ብኽንደይ ጻዕሪ ዝረኸብናዮ ልኡላውነትና ዋጋ ዕዳጋ ከይወዓለ ውልቀ መላኺ ስርዓት ነወግደሉ ግዜ ኣትሎ። እዚ ስርዓት ብዝኾነ መንገዲ ክብሕጎግ ኣለዎ። እቶም ኣብ ውሽጢ ዘለዉ ሓይልታት እዮም ድማ ነዚ ስርዓት ከወግዱ ኣብ ዝሓሸ ስፍራ ዘለዉ። እንተኾነ ግና ኣብ ወፃእ ዝነብሩ ኤርትራውያን ኣብ መስርሕ ለውጢ ስርዓት ኣገዳሲ ዝኾነ ተራ ክጻወቱ ይኽእሉ እዮም። እዚ ድማ ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ ሓይልታት ውጥን ብምሃብ እዩ። እዚ ውጥን ድሕሪ ለውጢ ስርዓት ዲሞክራስያዊ ሰላማዊ ምስጋር ምእንቲ ክህሉ ነቶም ኣብ ውሽጢ ዘለዉ ሓይልታት ዝሕግዝ ውጥን እዩ። እዚ ንባዕሉ ኣብ ወፃእ ዝነብሩ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ብሓባር ሞያዊ ማሕበራት መስሪቶም ኣብ ፖሊሲታት ዘተኮረ ውጥን ከዳልዉ ይሓትት። ብተወሳኺ ኣብ ወፃእ ዘለዉ ኤርትራውያን ንጥፈታቶም ዘወሃህዱ መዝነት ዘለዎም ሕጋዊ ዓለምለኻዊ ወከልቶም ክመርጹ ይሓትት። ዓለምለኻዊ ወከልቲ ብተሳትፎ ኣብ መላእ ኩርናዓት ዓለም ዝርከቡ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን መጀመርታ ብደረጃ ዞባ ድሓር ድማ ብሃገር ኣብ መወዳእታ ከዓ ብደረጃ ዓለም ይምረጹ። ኣብዚ ጉዳይ ሓለፍቲ መርበብ ኤርትራውያን ፓልቶክ ኣመሓደርቲ ቲቪን ሬድዮን ከም ቀደሞም ዕዙዝ ተራ ክጻወቱ በዚ ዘይሕለል ጻዕሮም ድማ ክምስገኑ ይግባእ። ኣብ መወዳእታ ኣብ ትሕቲ ጽላል ይኣክል ብዓቢ ስምዒት ዝተወደቡ ኣብ መላእ ኩርናዓት ዓለም ዝርከቡ ኤርትራውያን ካብ ልቢ ዝፈልፈለ ምስጋናይ የቕርበሎም። ብተወሳኺ ምስጋናይ ደኺሙና ከይበሉ ኤርትራውያን ክለዓዕሉ ዝሰርሑ ዘለዉ ከምኒ ህዝባዊ ማዕበል ሰሜን ኣሜሪካ፣ ኤርትራውኮም ንፍትሒ ዋሽንግተን ሜትሮፖሊታን፣ ሓድነት ኤርትራውያን ንፍትሒ ዓዲ እንግሊዝ፣ ጀርመን፣ ስዊድን፣ ሆላንድ፣ ካናዳ፣ ኣውስትራልያን ካልኦት ማሕበር ሲቪክ ውድባት ዓለምለኻዊ ተበግሶ ንምድንፋዕ ህዝባዊ ምንቅስቓስ ጂኣይ፣ ናይ ጀኒቫ ዕማም ሓይሊ ንምምራፅ ዓለምለኻዊ ወከልቲ፣ ናይ ደንቨር ማኒፌስቶ ዘዳለወ ጉጅለ ምሁራት፣ ጉጅለ ህዳሴ ኣባላት ሓንቲ ሃገር ከምኡውን ብዩትዩብ ብርቱዕ መልእኽቲ ዘመሓላልፉ ዘለዉ ከምኒ ፋኑስ መስትያትና መምህር ተመስገን ካሕሳይን ሓው በክርን ካልኦትን ድማ ምስጋና ይብፅሓዮም። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ ብቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ንምዝኻሩ ቀንዲ ነጥብታት ዜና ከስማዕኩም። ኣብ ኤርትራ ኣብ ደንካልያ ከባቢ ኮሎሊ ዕደና ፖታሽ ንምክያድ ኣብ ምድላው ዝርከብ ናይ ኣውስትራልያ ኩባንያ ደናከል ካብ ክልተ ትካላት ፊናንስ ኣፍሪቃ ልቓሕ ናይ ምርካብ ተስፋ ከም ዘለዎ ሓቢሩ። እቲ ኩባንያ ምስ መንግስቲ ኤርትራ ብብርኪ ከካይድዎ ኣብ ዝመደቡ ናይ ዕደና ፕሮጀክት ኣብዚ 2 ዓመትን መንፈቕን ስርሑ ክጅምር ትፅቢት ይግበረሉ። እንተኾነት ናይ ኣውስትራልያ ኩባንያ መበገዝ ዝኾኖ ናይ ስታት $200 ሚልዮን ልቓሕ ንምርካብ ብርክታት ኣብ ምዝርጋሕ ይጸኒሑ። ኣብዚ ሳልስት እዚ ብዘውፅኦ መግለፂ መሰረት ድማ ናይ ምምፃን መልኣኽን ባንኪ ኣፍሪቃን ምትሕጋዝ ፊናንስ ኣፍሪቃን ካብ ዝተባሃሉ ክልተ ትካላት እወታዊ ምላሽ ምርካቡ ኣፍሊጡ። ኣብ ሶማል ተዋፊሩ ካብ ዝርከብ ኣስታት 20,000 ብዝሒ ዘለዎ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብረት ኣፍሪቃ እቲ 1,000 ክስሕብ ባይቶ ፀጥታ ሕቡራት ሃገራት ወሲኑ። ምስሓብቲ ሰራዊት ኣካል ናይቲ ፀጥታን ምርጋን ሶማል ናብ ሓይልታት መንግስቲ ሶማል ናይ ምስጋር መስርሒ ተባሂሉ። እንተኾነ መንግስቲ ሶማል ሕጂ እውን ፀጥታ መላእ ሶማል ከረጋግፅ ዓቕሚ ከም ዘይብሉ ተንተንቲ የረድኡ። ባይቶ ፀጥታ 1,000 ዓቃብ ሰላም ሰራዊት ካብ ሶማል ክስሕብ ዳ ይወስን እምበር ተልእኾቲ ካብ ዝተፈላለዩ ሃገራት ዝተወፀ ሰራዊት ንተወሳኺ 1 ዓመት ኣናዊሕዎ ኣሎ። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ። ኣብርሃሜ ካብ ሃገረ ጀርመን ኣቐዲመ ዝኸበረን ዝሓዘን ሕውነታዊ ሰላምታይ ክቐርበልኩም በቱ ኩልኩም ኣዳላውቲ ሬድዮ ኤረና። በመቐፃል እዚ ዘለናዮ እዋን
نزلنا كنا مبل 28 بعال ناصنة إرتراء ناصنة إرتراء أول كأيو ناصنة إرتراء بحال سلاء بعداو سلاء نيرونا بعداو سلاء تسويكم دخونا قلت بعداو سلاء يسويكم زموسو يحواتنا أياتنا كي كافتي بعداو سلاء كاو زحيش نقرام تيوم الله ديم أيام سولنا أنت خوين تملسي أيام سولنا أنت خوين تملسي لمن تايد أمونات نتعلمنا إترانا تاوتيا نمس هم تيومنا وانترا خوينها هذه الأمونات أزخونت هاجر نحر الله عنا سلام تايب عدنا زين برنا سلام تايب دلنا يا ساعات عدنا خنات زي كالنا سلام تايد حدثنا يوحنسا سلام تايد زي سفرنا يويتا سلام تايد زي تقمتنا سلام تايد زي سفرنا يويتا سلام تايد أكارينا دي ولا جلدي هون نقدر هذا نقدر كسرحان كسرتين كلها الأعمال لك كان هذا نقدر يحاول تأثير هذا الأعمال ويكسفر أو لذا فريحة ويكسفر يحاول تأكاريها تقوم مصرك بها مالتي الزقنا بيتسال لودي يلا جزء ملوك السرح كلها نخندي أوارح صغيرهم كل هذا الحين مسود داخل مزازم كاي مستزازم مهم ساعات هاي نبر كاي أحد كوت أيده نبر كا بدو زور جرز فرس منقسي زلنا يا جماعة بدو زور جرز فرس منقسي زلنا أنا كل عشان أعزب له نجار الله الله تايدسو نحنا أبو دقة إن ركب حزبي أمها فتحي إن دل سبت حدش أبغى نقدر نبرد تمسي كمر حنا ندل كم يقرأ كمر حنا كمر رح زغل تطول نير حزبي سلت أنزل له وسب أبو لا على درجة زل سب كمر رح كأل زغل ترى خوينه أبو هلو أتعدي حدا أم نقدر كجبر يقبونير حدا جبر الناس مسيو أول تعرفي دحان حجي مثلا يخصاتهم موني دحار بتعودنا خاني قبل نادر خوينا شيء حتى كم يقدر خاوتك بمن تاع مقد بينا مقد خرج خاوتك بس خات عود كاس نفوت فردو خاوتك انا مريش خاوتك هي خاوتك اني خنقر خاوتك لعيش برسك امر جواستك داري كنتي مهرات من هذه اللون عبركم تنفسوا مهرات له طيب مرحنا سبسينا هاي ردي رينا كما يلغم أنا دحانا لله سلامي أنت درس بحال كاب أستراليا كوينسلاند بريسبن دول دلهم بس قبل دلهم كله زبائن لنا عن مسجني تعوت وين لا تقرار بيد غير دله قصلوا نخبلوكم إليه عادة حلف إسرار بعدين حلف جنبت أبستوخنا نيرنا كم بيراز بحال لنا أستراليا نختمه بزح كنا في برلمانت أنا اسمينا أنا بزح 10 كيلومتر درايف جرنا هنا خلنا نتوت حزنان تلوج نزلوا وشتها جرنا بزخنا نزلوا تأثير نزلوا أبوشتي إرتران بحرين بعد ليبيان السودان نبي منا كل زلوا شافرات نروحنا هنا كنا قموين أبريسوين تي سلام زلوا نحجرنا ما كنا تاتودي غازلا في بوشتاوي مستراوي زقبر وزلهم سؤال إثيوبيا تاتقنا مسكالة حجرات كذا قال هنا هنا هم حفنا في برايم مينستر حنت ورقة سلينا لنا تعوتي نيرو بزيارة ونريهم هم قال هم عن صنع نقول بس هاي تخاذ كونا قطعني زغنا بالوين أبز بريسبن ناي زمشي كده في رقمات من دفعت تغيلهم ناي إسرائيل شمونتنا عمدا لا إسرائيل شعتنا عمتي لهم أبز بهال جرم نيرهم anyway كم تزي حبورنا كو أتي هلاتي نيرو ليش تجرم نيرم تم بزوج حزمات نهرو السمالاويان قاليم أمحارو قاليم تجارو نيرم تم maybe 10-20% خاني إرتراويان نيرو مالت سلزي إثنين إرتراويان قداي تعمي أكستاي يوزلو مزحتو سبناتي قال اشتحي مرزل أنا مالكه نيرم تمالي دم زي تقوم مصيلة مما أوت أوف أوردر ثانيهم زي روحيان اليوم كان لكم تتملصوا أوكي زي تملصوا أنت زي حتى ساعة خميس اللي تبقي الشرازلات أجمع لهم كله يسلاسل يزلون مبالي كلنا نتعاوشنا لنا نحن أجنا تدرس كوينسلاند بريسبن أستراليا تانكي بتقبر وزل لهم كاب عن يسجني بدينا نزل سرعات جباتنا نزي أدفينا تتهذل لهنا سلام إيرترا هنا كنك على السنان مالتي تانكي يعني الله سلام أدالوتي راديو إرينان
تخطاتلتان نقصي كاب كاليفورنيا كاب بروغرام ودبات بروغرام حزبن حاجرن يعبن يقدمن كبير يمتي مغنياتوس كنبركوت كاين بركوتسي عماي نبصح زبال مسلالو ودباتنا كليلوان كسرحنسي قدم حاجر كتلونا علوا حاجرن حزبن انت زي هاليو ودبات ابي كوينين كهلوا ملسي لتخطاتلتي راديو إيرنا يقلفو أبتقن دي أرستي كأتو قدم 3 سمون بشيم وان نيشن حانت هاجر تفلت أودب بوكلتا سولومون أسفاون دانيال جبر ميكائيل أبيلا أبتي حيالاتن بصولاتن مكراتن دليت فتحي زواسؤلو صفوفون ميزاناون أم حدادرا زلو بالتوك حدري جاقانونا قريبا بزعبا بروغراماتان بزعبا أبجوند مالت السنة حدن كلتن أب فرانكفورت حاجر جرمن زكاية كونفرنس مجلسي أغريبا نيرا أبتي بالتوك حدري جاقانونا كابز تساتفو أبالات أبز حجي إوان أب كل عالم ذركب كل إيرتراوي كابز خونة جيدي إوان يأكل بالزبل تشرحو فلوي معبل نوسي فتيرو دفعنيان عمات انتن كولنيان إساس مسجفرؤو بروسوس تقوحيفو حزبي حقرو تركيبو بعلو كما حدرن بالزبل ناي واشنطن متخخاب عبد دالولو زلو جيجن نمنتاي حجي ناي ودبكم ناي فرانكفورت كونفرنس تسويعكم زبل حطون بالجوتاتن مسقربلهم بخنزي سعيدهم ملي سمو نتنا حزبي تسويعك اكل فنو قرنافه زي بلو نابي قصو خمس خيز زي فلك عبد دمت زوهابو ايكونن كبلو يوم بزي حفرتن بجفرت أنا عايشومن أفاقي شومن كبرت كريومن أبتي بالتوك حدري جاقانونا حطون ملسن بداي حطوتات يوم أذني بوملو نتوكلتي وانشن كتيرون راديو إيرنا بيوهانس تسفى مريم أبيلا أبقنبوت إسران حموشتن كتشعين أفتتشعتن مس أبال وانشن حانت هاجر سولومون أصفاوز قبرتو كفوت ذاتن كتيرون راديو إيرنا بيوناتن حفتي أبيلا مس دانيال جبر ميكائيل قبرتو حتسيرك على محتت سميعنا انت جنزيبنا زعجب ملسجن أي سمعنا حجون كبروغرام دبات بروغرام هزبي قدم لومي زولو تيما هزبي إرترا مسارتاوي حدنتات حساسبا فتيركا كلاتنا أبزز لنا يو خبابي وكلتنا بقلتوف مريسنا حادة دنسي إرتراويان فتيرنا حبيرنا نسرح إنا نبزلنا نسرح له زلنا نايزي موديل كوينوم زلو نبرتي عد إنجليز أجنع عنبلو كاليفورنيا أول درجة ودينا أينا كلايك نوت لقوايا لنا لو من هزب إرترا بقى زي كونس بجبري قداي هاجورو تتحيزو وخمزولو نايتمالي واشنطن متخخب نايسياتلن شودنن أستراليا كالن هي ومسكري أما جرشتا ودباتنا تدلينا أخن معاف دحري إذي أب حقرنا زولو قعزي سرعات مسألنا سلازي لهم هزبي مالت هزبي إرترا يأكل كبلن يأكل كسمعين إيو زدلو زولون بر أرقي ديسكوخ سمع عقلي سنكي قوي كالوت ودباتون تماساسالي جيغا خيك ستنا حد رايبل يغاني اللي زي دمت راديو إيرناي سلام عدلوتي راديو إيرنا أبراهام كاب سويزرلاند إزدول الله يوهانش غيدنيا يوهانش عدلاوي أوبن مايك مسدكي جيغنا تغارا لاي بيتروس سولومون مس أسبيركي أستيرن يوهانش معازا إن حفتها أهنا مسا أكو أنون برخت على مديق غيرو نيرو سمع إيو إتي على مديق جن
كم تزقبع أي نبران كبل دفر مخنياتو معزان هانان تيز متن نبر حتى تات بيوهانس كمل لسا ناي قالات حترات نيرون ناي تقريبا أنكو حترات برو يقوان فن نيرون أنا مشفان كأنكو إنجليزي كمان يرب بزحم على دي انت يا قبل لي حفتي مع أجا نيوان هانا مالتيو أبي إستراخ توليد كن أبي إستراخ أبزح نجري خن هم أتصبر خن ماهي تقريبا خنا تدفع تقريبا هم بتعم حما على بتعمي ساعات كندك بيترش عندك أشكير ስለዚህ ትግርኛህን ብጣዕሚ ኣብ ሕማቕ ኩነታት እዩ ዘሎ ሞ ኣስተኻኽሎ እየ ክብለክን ዝደሊ ያ በረኸት ኣኮኑን ኣብዚ ነገር እዚ ግደለካ እሞኒ ክትእሪ መንፈት ምክንያት ነቲ ሕቶ ክምልሶ ኣይክእላን ነይረኒ ሽገራ ነይረን ብጣዕሚ ሽገራ ነይረን ፅባሕ ንጎብ ኤርትራ ቦታ ክትረኽባ ትኽንክን ነታ ኤርትራ እውን ዓቕሚ ሰባ ንስኻት ግን ስለዝኾንክን ቋንቋ ምልከት ቋንቋ ዲኽን ትግርኛ ፅቡቅ ጌርክን ክትመልክዖ ይግባእ ሕሽሽ ኢልክን ይመስለና ከምዝመስለኒ ያ ኣብ ኣሜሪካ ኣብ ዲሲ መደረ ዘቕረበት ፌቨን ሙሴ ትበሃል ኣብ ኣሜሪካ ተወልዳ ዝዓበየት እያ ትዛረቦ ትግርኛ ግን ልዕልናትክን እዩ ልዕልናይ በዓል መኣዛ ልዕልናይ በዓል ሃና ተዛራቢ ትግርኛ ኮይና دي موساني ولا حنتي ديفوتد مخاني هلا قاعد لي يعني لازم تقريني هم بتاعنا ابو حماق كنا تعلم ساعات كن دك على دك بيتروس يخن دك عسكري انت نحبنا لهم سبعات يخنموني كان زخد كونات باي كونن ساعه كن زخد كونات باي كونن ابي ارترا يخن كاتوليك كن ابي يخن في تقرينيات فوق يخن سلاش تقريني خنا ما حيشا قبل لكن دلي يغني لي كلام مدب هرنا بس تقبروا زلهم ناي حزبي دمتي أب عالم تقالحوان تمصوان زلهم كي مسجنكم كحل فايدة لني حنت قبل أنا دما كاب كندا شيمي دانيال بال حنت ملقت الله خبرون الدلن حزبي إرترا بفلاي يوم ناشت ولدات نازم كسقاس بميديا ران قبر ذلنا بطعم دست بليو ليش شيء ملك ذا لكن ناب ولدنا انه لخو جنزب كم قطبه كلالنا لمن تايتلكمنا تهزبي addicted نخون مصالو كوانا تقباينت نخون مصالو نحنا نسدنا لهم تطبقوا يبهرالو ግን نحنا تنمصلنا ገንዘብ መሬትና فحفحنا نمصلنا بتزاوري እቲ ዲክታተራዊ ስርዓት ስለተጠቀመሉ ለው አትሸርፊ ነው ነኸሸገዝ ከጠጠው ክብላሎ ነጥዓዳ ሓንቲ ወርሒ ፈትኖ ጠጠው ፈራ ኢላዛ ነገር ዛር ህዝብ ስመራ ይኮነ ህዝብ ሁሉ ካብ ዘሎ በሓደ መዓልቲ ወጪው حازت كونه مرت ስለዚህ أنا كم دراني بدأ نفسي أنا أعطيته بيلو ملاف بتشكينه بك كم إن شاء الله كان بزيشون يعني اللي sorry I'm so emotional يعني اللي هلو رادي إرينا كما يوعيلكم أنا هداتي كاب فرانكفورت بتعمي رادي إرينا برنامجكم بتعمي دس بلني ندخل هزوي تتعروا لكم أملاكتي حقكم صلاتيو حجك سمعان أنا حكو ذا فلتميتن بعشران شوعتن كاسيت جنت تولد تبحال قال لي شيء تاخذ زارت انحسي جقنا كما أتنسي مالي أنا أتم ودعت بعابهم خندي دلقن يعني صغر من دلسي أزي سهلا أدهلسي عند إجل بتخرج جرو أزيرنا حزبي ترى بحق سي
እዚ ኩሉ ዝገብሮ ደሎሞ መልሽ እንዳጋሃዶ ግን እዚ ሕጂ ድግፍ ዘለሰብ ንዕኡ ድግፍ ዘለሲ እንታይ ስለ ዝኾነ እዮም ኢትዮጵያ ድሌት ዘለዎም ይመስለኒ ደስ ዝብሎም ይመስለኒ ንኢትዮጵያ ሕውስና ድፅዕር ዘለው እዮም ዚኣቶም እምበር ኣነ ብጣዕሚ ገሪምኒ እቲ ስጋዕ ክንደይ ህዝብና ፅቡቅ መልክዕ ከም ዘለና ፅቡቃት ፍጥረት ከም ምዃንና ኣብዚ ናይ ናፅነት ርየየ ተሓጒሸ እንተኾነ ግን እቲ ኩሉ ሓቂፈንኦ ብስዕ ሰዓት ዝነበራ ሰም ሓዲካ እቲ ኩሉ ተሓጒሶ ዝነበረ ግን ነቲ ናፅነት ስጋዕ ክንደይ ሕርፋን ከም ዘለዎ ዳኣ እምበሪ ህዝቢ ኤርትራ ብጉሂ ከብዱ እዩ ዝዘልል ዝነበረ ግን ትናፅነት ሕርፋን እቲ ደስ ከይብለቱ ዝገብሮ ደሎ ሃለና ከም ድልዎ እየ ከሪእዎ ምእንቲ እዮም ዘሎ ነበሩ ኢለ ኣነ ገሚተ እየ በዛ ነፍሲ ግን ኣምላኽ ክዕረቐናሲ ሓጢኣትና ቅረክብለልናሲ በጃኻትኩም ቅንዕና ህዝቢ ኤርትራ ኩሉ ነንርእስና ንሕፀባ ካብ ጠርፍን ካብ ውርደት ነድሕናና ጌታ ክሳን ትምህርቲ እዚ ኩሉ ወሪድና ደሎ ሽግር እግዚአብሔር ተቀይምና ከም ደለካ እዩ ፍክረልና እዩ ደሎ ጌታ እዚ መቅጣዕቲ ነግረና ኣሎ ናብ ልብኩም ተመለሱ ይብላላ ኣምላኽ ኣብ ፅሑፉ ኣብ ኩሉ ህዝቢ ክቐንዕ እንተኮይኑ ንሕና ክርህወና ዓድና ክንኣቶ እንተኮይና በቃ ህዝቢ ክዕሪ ኣለዎ ባዕሉ ነፍሱ ክዕሪ ኣለዎ ነፍሱ ደቅና ክንሓሊ ነብስና ታጉድጓድና ንበይና ኢና ንኣትዋ ብርሃን ክንረክብ ሜትና እውን ሓቂ ክንዛረብ ኣለና ሓቂ ክንከይድ ኣለና ብሕጂ እውን ወላ ሓንቲ እንድሕር ዘይተዓረየ ሰብ መንግስቲ ተቀይሮ መንግስቲ ተመፀ ወላ ሓንቲ እግዚአብሔር ባዕሉ ክመፀና ግን ጸልዩ ኣነ ክመፅእ ይድብለና ዘሎ ኣምላኽ ጸልዩ ኣብ ሰማይ ትነብር ከምኡ ከዓ ኣብዚ ኣልኩም ትጸልዩ ይድብለና ዘሎ እቲ ዝብሎ ዘሎ ብሓቂ እዩ መንግስቲ ተኸደ መንግስቲ ተመፀ ወላ ሓንቲ ኣይረህወናኒ ተስፋ ዳኣ እምበሪ ስጋዕታ ድመፀናሲ ሰብ እንዲና ብተስፋ ንዛረብ እንታይ ደኣ ክንገብር ካብኡ ተረፈ ዓወት ንኩልና ኣሕዋተይ ነቶም ውስዋኣትና ከዓ ቅሳነ ትሃቦም ደሞም ትመስክር ጌታ ኣሕዋትና ኩሉ ኣብ ባሕሪ ኣትዮም ዘለው ኣብ ፈቐዱ ዝጠፍእ ዘሎ ህዝቢ ደሙ ይመስክር ብጣዕሚ እንዳሓዘም ከ ቻው እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ መርሓባ ሬድዮ ኤረና ብሓፈሻዊ እትገብሩ ጣሕ ምስነኩም ብፍላይ ዮሃንስ ገበርካዮ ቃለ መጠይቅ ምስኪ ጴጥሮስ ሰሎሞን ማለት ማዘ ጴጥሮስን ሃና ጴጥሮስን ከምኡውን ምስ በረኸት ዮሃንስ ተገዲስካ ንኩሉ ሓበሬታ ዝሃብካዮ ደጊም የመስግነካ ቀፂለ ነተንደቂ ሓርበኛታት ሆና ሃናን ማእዛን እንኳዕ ሓጎሰክ ንብለን ህዝቢ ኤርትራ ብሓጎስ ክንሕብን ፀገምክን ከዓ ይሓዝን እሞ ምስ ኩሉ ሽግራት ናብ ደረጃ ምሳሕከን ብጣዕሚ ዝሕጉስ እዩ ህዝብክን ኩርዓት ንወለድክን ከዓ ሓበን ይኽን እሞ ቀጭኹን ኩሉ ሓሊፍክን ዝለዓለ ቅርዚ ወይ ደረጃ ከም ትበፅሓ ርግፀኛታት ኢና ንስኽን ካልኦት ብቻ ዝኾኑ ደቂ ስራት ኩሉ ሓሊፉ ምስራኽን ተራኺብክን ዝበለፀ ህይወት ክትሕልፋ ድማ በዓል ሙሉእ ተስፋ ኢና ነቶም ሓርበኛታት ወለድክን ከዓ ሓጎስ ዘለዎ ኮይኖም ክሰምዑና ሓጎሰኩም ይብሎም ደቅኹም ተሓበኑ ዓድኹም ይብሎም ኩሉ ሓሊፍኩም ተጠቅኹም የርእኹም ይብሎም ኣይረሳዕናኩምን ኣይክንርስዓኩምን ኢና ከዓ ይብሎም ኣብ ተኸታተልኹም هذه إذاعة إرنا زخبركم سمعتنا ناي ساعة زي فنونا نمتقلالو زينا دقي مخسمعكم أب إيرترا أب دنكاليا كبابي كولولي عدنا بوتاش نمكياد أمدلاو زركب ناي أستراليا كوبانيا دناكل كاب كل تتكالات فينانس أفريقيا لقاحنا مركب تسفا كمزلو حبيرو እቲ ኩባንያ ምስ መንግስቲ ኤርትራ ብብርኪ ከካይድዎ ኣብ ዝመደቡ ናይ ዕደና ፕሮጀክት ኣብዚ 2 ዓመትን መንፈቕን ስርሑ ክጅምር ትፅቢት ይግበረሉ እንተኾነ እቲ ናይ ኣውስትራልያ ኩባንያ መበገዝ ዝኾኖ ናይ ስታት $200 ሚልዮን ለቓሕ ንምርካብ ብርክታት ኣብ ምዝርጋሕ ይጸኒሑ ኣብዚ ሳልስቲ ዚብ ዘውፅኦ መግለፂ መሰረት ድማ ናይ ምምፃእን ምልኣኽን ባንክ ኣፍሪቃን ምትሕጋዝ ፊናንስ ኣፍሪቃን ካብ ዝተባህሉ 2 ትካላት እወታዊ ምላሽ ምርካቡ ኣፍሊጡ ነቲ ኣብ ኤርትራ ዘካይዶ ፕሮጀክት ዘድልዮ ፊናንሳዊ ዓቕሚ ሙሉእ ብምሉእ ኣብ ምእካብ ተቓሪቡ ከም ዘለውን ኣመልኪቱ ኩባንያ ደናከል ኣብ ኤርትራ ከባቢ ኮለሊ ኣብ ዘካይዶ ዕደና ናይ ስታት 1.1 ቢልዮን ቶን ዕቑር ሃብቲ ፖታሽ ምህላዊው ገምጊሙ ዘሎ ኣብ ኤርትራ ኣስታት 16 ኩባንያታት ወፃኢ ኣብ ዕደና ዳህሳስን ኩዕታን ተዋፊረን ከም ዘለዋ ዝፍለጥ ኮይኑ ን400ዊት ናይ ዝኾነት ኩባንያ ንጥፈታት ዝውንን መንግስቲ ኤርትራ ንህዝቢ ዝኾነ ሓበሬታ ካብ ምሃብ ሓሪሞ ይርከብ ኣብ ሶማል ተዋፊሩ ካብ ዝርከብ ኣስታት 20,000 ብዝሒ ዘሎ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብረት ኣፍሪቃ እቲ ኣስታት 1,000 ክስሕብ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ወሲኑ ምስሓብቲ ሰራዊት ኣካል ናይቲ ጸጥታን ምርጋእን ሶማል ናብ ሓይልታት መንግስቲ ሶማል ናይ ምስጋር መስርሕ እዩ ተባሂሉ
እንተኾነ መንግስቲ ሶማል ሕጂውን ጸጥታ መላእ ሶማል ከረጋግጽ ዓቕሚ ከም ዘይብሉ ተንተንቲ ይረድኡ ካብ 2007 ኣትሒዙ ናብ ሶማል ተዋፊሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብረት ኣፍሪቃ ኣብዚ 12 ዓመታት ንኣልሸባብ ካብ ሓያሎ ከባቢታት ከርሕቆ እኳ እንተኻለ ጸጥታ ሶማል ናብ ንቡር ክመልስ ግን ኣይከኣለን ባይቶ ጸጥታ 1,000 ዓቃብ ሰላም ሰራዊት ካብ ሶማል ክስሕብ ዳ ይወስን እምበር ተልእኾቲ ካብ ዝተፈላለየ ሃገራት ዝተዋፅአ ሰራዊት ንተወሳኺ 1 ዓመት ኣናዊሕዎ ኣሎ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብረት ኣፍሪቃ ካብ ኢትዮጵያ ጅቡቲ ዩጋንዳ ኬንያን ቡሩንድን ዝተዋፅአ ሓይሊ ኮይኑ ብሕቡራት ሃገራትን ሕብረት ኤውሮጳን ከም ዝምወል ጸብጸባት ይገልጹ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ሓፈሻዊ ትሕዝቶና ኣብዚ ተዛዚሙሎ ስለምከታልኩም ደጊምና ነመስግን ፓሪስ ካብ ዝመደበሩ ቆም ስቱድዮ ሬድዮ ኤረና ምሳኻትኩም ጸናሕኩ ኣማንኤል ግርማዬ ሰላም